الزول إيثاليوث الزول إياليون أسا أقلاغ زبلاد السريد تدار بوان تيفي أسا غاد ناوي غامسلاي أفوس نفار القبايليين القبايل يتسيديرن يقلان دي مينيكين يتسيديرن دا النظام أما دي مورال أما دي باريان دي فرنسا دي كندا دي لونجلتير إلا وصنفار أطاس بوالي كوزن فلاس وكيدا صنفار بخام قبايلي لا ميزون كابيل غير سنة تشيوين أخام أقبايلي لا ميزون كابيل إزما حال هذا السمين القبايل كالنظام وكي ثورة ذوال يوزلن دايمي في الدنيا ثورة صنفارة كيني ذا صنفارة كدنا نيال تقبايلي نيال قبايلي هذا صنفار أطاس نيمذانا يقدانيك سلحان تكثير أكن أذنون السالين خام قبايلي أما دي مورال ما دي فرنسا ما دندنير أطاس دي غانتيكي دوكليوين إلا ذهيل دون لو كواهيل نسن دون لو راجوندا سعانت أكن خدمن السالين خام قبايلي لان دير تودسيوين بغات دي غاتسالين يداوا والي يزلوا إيه أصنفار ذا صنفار نيال تقبايلي نيال قبايلي ثورة نكوني أد نعرف أنسيول يال تدوكلا يال تودسيوين مرة ناخذ يعني كي تودي قد الشنا كاكيلان دي سبيسياليست ما دي الدمسة ما دي لي فينونس ناخذ ناد نود يسدو سن يصنفارن لي جيستيونير دو بروجي ونزرا راه مكيات الدو ونزرا راه مكيات خدمن اما ذا غينيا زي كندا دي مونريال اما دي فرنسا دي باريس ناخذ تولوز ونزرا راه يال تامدينت دي الدونيت مره امشي تدو التمثال الصنفاره غينيا ما يلها يقبايلين دي قبايليين اسقسي مزوارو دوا غينيا ينفقاو لنا الحرمه وكي يعني لنا في قرى تدوكليوين داكينين دي مونريال هاد الزويره يوثمثنا كريمه وزار نساف إيجيلان تسويت لا فام فيدراسيون دي زامازيغ لامريك دي نور الى الزوله كريمه الى يمثلنا كمال سربوح نسيق لنا فوق الرو السونتر قبايلي مونريال الى دانتيت يمثلنا حمانو خلوفي قلان دانتيت تسواي دولا دون اماسين نفقايه التنمير الى دانتيكيت يمثلنا بوعلام سليماني نسيق لنا دسلواي سوليداريتي بور لو روتور اكن الى دانتيت يمثلنا رشيد عمر خوجا دسلوتي دولا نمشاص الزولك في اللون هي اسقسي مزوارو الصنفار نوخا مقبايلين ماذا ينرى دياوين اي الهاني قبايليه ذو قبايل ما يلهاز مزمر ذي عاد كلا دينير اكاع تيكتيون ثوالات شبحيث ذا شي يوث ناصنات قوسيوين ادياوين اي الهان هذا الزوير اكتوالي هكا كينيا درا كني الى مثلا كمال سربوح اثنا كمال مزمر الدرد وسقسيه ثاني المهدي لكن الزول فلاك الزول وذ الا داكي ذنعك دي تزويل تاكي ودي دي سلنا كواسني غازول فلا وانا ماذا كي غمان دنيغان القبائل اما راه يمينوا هنا راه غادي يسلن ما كاينين يدني ما كاينين نبونا ولا في تزويل تاكا ديالي وسا ني غاسا تسانت السوا تسانت هنيت انا خصني كيوا كني غادي نمسلي يانا يانا غاد سلن وياض النظام والدي السالين خام قبايلي دي مونريال نكيني غوال فياكي زمر غادا كيني خصلي غاس اسمي بدي تمليلي غا كيكون كذي كرا مغناس النهار كل دوك سكواسني هات 2005 2006 كاعمرني الا نويذ ومود سات كتيا كينيا ايوا كنا دخل من خام قبايلي هات لا نوقف زريغ راه كاين الموت فيها غير اي زريغ غير محاضره لكن سكواسني 2005 2006 سكواسني الا يون في حال ماني غادي سميس
إلا يون ماضي إنك إناياس فوالا ينقل يغيون وخامك لي غيميرنا اللي طاجني بدا تيفكي القبيله تبليلين دينا يوالو دي ضراره ودي لا سيك ساكينا لا نسيني ملال دارني خاطر دير داك ني ذيك تمليلين الا دوا ولا فاش هكا غادي لي تمليلي سنه ثلاثه غادي نميل لها تي 4 5 نغما شنو زمرت نخدم غادي نتغليو هكا غادي هذا هو اقول سين ثلاثه غادي يغلي هو اليوم لا تكون لي زينيسياتيف نظن كسكوسنا كيني نقولها تيكوال سي اون انيسياتيف نتي دوكلا اون اسوسياسيون تيكوال سي انديفيدوال تيكوال سي ان جروب البوزوان اي غير الا قد يلي اي غير اثنا حوايج واخا ما كاين قبايلي اي غير الا قد يلي نحول فان الا قد يلي وكاينين ولا شكو ديك الساعه والو الا قرا كنت تستقطوا في الناس الا قد يلي لا 14 سكوسنا كاين تنسلاي في الناس وكذا نزري عندك هذو راه غير الا قد يلي خاطر الا قد يلي انسو كاساس نكون نسلو قبل الا غنسو امكان انذا هاد نسملي نزرى باللي زريق باللي ما نروح غير مكان النية نروح غاد مليله ذو القبيله راه فاضينا خاصو فيه ويا ولا معنا حتى نقول هذا المليل يا رانا غنمسليه يا رانا لكن نسوالي ويا راني ساني خامنا كير كل يوم خدم في مسبانيين ديالنا خدم دي زيكسبوزيسيون دي مانيفيستاسيون خدم دي كونفيرونس خدم سرايين خدم تيمليليين تا وين دوالا فيا تاغوسا ندوني ثار كل يوم وكذا اذا محسوبيتي لي بوزوان غير نحوس كي الساكين الى قد لي ذا نشتاكيو الى قنسوهم ما تصور خمس سيرن داد مليله سيرن داد اثم مسلاي ما كان ذا خم تواشولت اد مليلم تمديت نغ تمديت اد مليله كل يوم تواشولت رو خاميه ذا يقيني خماكي ثورا نكني ولا قرا غنحرصي مالنا يوكني افيدنا وين خاطر ماذا قلنا نحرصي مالنا اين كدا وزار كل ذي لا بريسيبيتاسيون سلحمق ويتذو مويالا الا قنا ادس نخمم انا مقل ذا شو مزرعه كاتب القبيلات اون فورمولي قلهان يوكلني انا انكرون امكان النظام ايلين دايلنا النظام اراد نتمليلي هذا يرفع تنمير اجمع كمال وثمثنا كريمه وزار دونك الفران ماذا ينادي وين اي قلهان قبايلي ذو قبايلي اما ذو ذيلا دي موريال دي كاتينو دي كيباك دي باريس دي مارساي ما قبايليين حواجن عندها تمليلي اما التمغرة اما ماشي ستيم كاردين تخمم داخل اما سي دي سال دو كور ناشاخ من 9 نسن يرنا ثلثي ويننا غتملي داخل هذه الميوسانن نسيت مثلا الصوره غنا كريم تفكير سيني سقسينا مهدي هذا راه في وين سينا كنا فاين هذا راه فلاس نسيت ايون دونك احلفو ما تحلفا ككون ويا كيان سلافان الى قد يلي وخا قبايلي لا ميزون كابير وكي قرت شي وين زعما حال القبايل كنس النظام ونزراره القبايل القبايل انا ديننا مكايل التمثال نكون زراره نكون يوم ميدياتيزي لي شوز هكا ماشي الا غاتيت ما الا وحفواكين دكواش راه تعيون امك اصنفراكي انا يعيون انا ادي فتايت يتقبايلي تو قبايلي يميني نمر هذا تفهمها غاشو غارد استهزير اولا كاع هي غورنا غذين يلاقن نحوج السواطاس اشوغا اشكو يسعى سين يسوان ما الا نسعى خماكي غراد الدوكل لان ديك السن يسوان يون يسوي ذوينا ديرنا غورنا نحوج نكونيا جارنا ديك سارد نتمليل اكادينا كام السبوح مكاد نتمليل ادمليل ديك سواره شي مزيانن وكذا حيشه مزوارو ادمليل ديس ادميوسان ادورارنا كن نكوني نلا يدسن هذا المذن ذا شو تورار تمور فنسن ذا شام كي تورار القبايل الميوسان بويكارسن ادمليل نير مزيان اكدني ذاك ما نبغى هذيك يكمل قديشنا الا قراون غدا ذا رفذن ثاعكم تنوفنسن الا قاد فغون ما وفانا مكان يسمور الثفرانيس يقسع نيس منسن وناز نديفكنا فوت دونات نيسيوضن اي غارشكو هذا مليل ماشي ذي مغار ماشي غاد مليل
هاد مليلان الوذ يلان ذك العمر نسن ذاكي نفغا يسوينا ويس ثلاثة كنا كاسي مغارن ذيك ساران غاس ماشي سذوكلي غاس ولا يغرا ذي ليغ تيكيغ سذوكلي ولا يغرا ذي ليغ تيكيغ كوين نظن فغي غاسا هاد قصراغ القبايلي تاد قصراغ القبايل هاد قصراغ ديون ثمولفي وهاد قصراغ ديون ذا مزيان الماروك زري غندرارا امكاناكي ذا مكان يزري غادا فاض يسوينو وكيني داينا راه غدي فك الفايده يدخل جارانا ديك الساعه نمليل ديك الساعه نميوسان يسعى ذي غيون يسوي اكن توالي نكي غا فرا زوينا ديك الساعه دفان يسمنا ما نبغى غاد سمهير ذن اي غار شكون يكون يدي مينيغن اشو انا ما يمكن سمينيغن نتيدير كثمور ثغراني نتيدير جاري غرفان النظام يوكنا ديفان وغرفنا يوكنا سما سيارز سما سيني غيبون نكيني وسير ديك فريق المكافاه وسي قرارا هي تيكين يعرف موران الشرق بعرفن يزمان غيعاون لا دغالو كان دقونا كدني كديرين فرنسا ديرين يخامنا كيا يزمان غيعاون وكنا دنفان ديفان مزروينا غافيا ادروحا غا وحريش ويسين اميدنيض ذا شارع دياويا ام شارع ويجي ذاكي في ثنو حوايج اين دنيا ثورا ذاين غي صوضن الدنيا يلاقي السفك انسعو خماكيا ثورا ما الا نسعف ذا شارع دياويا وسيس اد نصيوض انشتق لقد يومغور او يوفان ثورا بنادم هذيك ما كان يوفا ماشا كاين يبغى ما نوفا يوث تخام تاعت انفذو سيس لا ماشا او يوفان هذه لي تسيد تخام دم قرانا رانا غير ذايلنا ايغا اشكوي وكنا ذي السن مذانا مزوينه يسفك ديك سنه حريش هذه لي مزون ذا سالاي سي ان موزي ذي سد نفكرا ذا شو تستذرنا ذا شو غارفنا اي غار ادنوسا ذيس اذيلي داغن فازورينا خاطر ذا شو دي تسكن تيكثي غاف غرف ثورا لا دغا غاف مزروينس سواطاس توغت ذين دي قيمن ذك زوري لارنسن اي غار اشكون اما تيرا اما ذا النظام ذين يتروحوا يتسوغال ماشي ما دي قيمه كان لا ربي نخدم ناغ نخدمو فوس لارتيزانا تيجا كويت تذكر دي فكن في كثير غاف فلانا ذيس داغن كدينا كان كمال ذي لين يخمنا ما يسرقنا اما معنا نبغوا نخمسي مغربين ولا يغرا نروح نتنازي عند النظام ما دينا ثلاث مغرا هكانتيد ورزاعي هكانتيد القبايل هكانتيد امازيغان يفان ولا يغرا نتنازي نتزال لكن هكا يفان غرواني ذرنر يعني إوا كنا تنسدو كني وثا إذري منين تساك إوا ياضي ما نكرو ذي من رديك شمن غير الوخاماكي أنا مشي نسعى وهوري وكنا تنفذو ماشي لو كان نصيوض كي سقانا لو كان ديال وضارنا هذه رصيا ذينا ريد سيمانيس هثاه تكتوين الدبوي وزاغا ما فوكن 5 دقائق المهدي باين كم دبوي تنمير مشان كمال يسرح تنمير تحدوا احنا في المكارمه دايني كارزني دنيا سوا زارينس اثان هيمتنا بوعلام سليماني سوليداريتي بور لو روتور اثان امسلا غورك وصونا غورك يمنا بوعلام Azul Flaon, Azul Mahdi, Azul Flaon, Yoga autour de la table. Bonjour à tous ceux qui vont nous écouter ou qui nous écoutent. Belle initiative Al-Mahdi. C'est une belle initiative de lancer le débat, de lancer la discussion. Tu as posé les 3 questions. On médiatise, hein? C'est bien, Exact. Alors, la première question, sentez-vous le besoin de constituer la maison Kabyle? La réponse, elle est évidente. Effectivement, il y a un grand besoin. On a besoin de créer cette structure-là. Cela, tel que je le vois, c'est un organisme communautaire et culturel. Il va répondre à des besoins qui sont là. Je peux les identifier certains.
L'objectif, c'est le besoin, c'est de favoriser l'émergence et le développement des jeunes talents. On a les jeunes avec des talents, que ce soit culturels, sportifs ou éducatifs. Il y a des jeunes talents, ils s'expriment, ils vont s'éteindre. Certainement, ils vont s'éteindre parce que s'ils n'ont pas d'appui, ils vont s'éteindre d'eux-mêmes. Donc, le besoin de créer un espace indien, les talents gays, ils vont se développer. L'autre besoin, c'est de maintenir un lien avec la Kabylie. Il faut qu'on maintienne le lien avec la Kabylie et ainsi de suite. En même temps, c'est un espace indien, on pourrait créer, on a développé les liens étroits avec la société d'accueil. Parce que la société d'accueil, donc le Canada, le Québec, elle ne voit pas les individus, elle voit des entités. Ben, c'est sûr qu'il y a le citoyen, il y a la notion de citoyen, c'est sûr, c'est développé dans le monde occidental. Mais en termes de groupe, on voit des entités. On voit une entité haïtienne, on voit une entité arménienne, d'autres nationalités, mais nous connaissons le on est éparpillés. Il y a beaucoup d'associations, on est éparpillés, on pèse pas. Mais avec la création de l'entité Eging, un centre culturel marin, un centre communautaire kabyle, la maison kabyle, il a Ismaking, moi j'adhère entièrement à Ismaking, la maison kabyle, ça va donner une visibilité à la communauté. Ça, c'est l'autre élément. Et aussi, la maison kabyle, ça va être une structure de rassemblement. Et ce sera une structure rassembleuse de tous les Kabyles au Canada, au Québec. On a des associations, comme je t'ai dit, ils sont éparpillés un peu partout et c'est des associations qui rendent service à la communauté. Ils aident beaucoup, ils contribuent beaucoup à la communauté, ça culturel, ça socio-éducatif, pour l'enseignement et tout ça, mais une vue d'ensemble pour créer une synergie pour avoir de l'impact. Il n'y a pas mieux que ce projet-là de maison kabyle. Et l'autre élément qui ça va favoriser le développement des énergies pour la culture et la langue kabyle. Donc, ce sont rien que ces trois éléments-là, ça donne, ça nous explique le besoin de créer cette maison-là. Ça va être un organisme communautaire et culturel. Si on voit grand, ça va être une grande structure qui va avoir des antennes un peu partout dans les villes où la communauté est établie. Si on voit petit, on va dire qu'on va créer la maison kabyle à Montréal et puis on va aller à partir de ce point-là. Ça, c'est pour le besoin. Il existe, il est là. Maintenant, je vais déborder juste sur une idée de démarrer le projet. Parce que j'ai écouté Ndoukalna tout à l'heure, il y a beaucoup d'initiatives. Ça fait 14 ans qu'on essaye de faire quelque chose, mais ça ne décolle pas. Et les choses, c'est qu'il faut créer la structure avec ses statuts, avec son agrément et tout le volet administratif. Tu vas commencer à prendre, il y a des gens qui vont embarquer au fur et à mesure que le projet avance, ils vont embarquer. Et il ne faut pas penser qu'on a besoin d'acheter une bâtisse pour créer une maison kabyle. Il y a des organismes, le YMC, le YMCA, c'est un organisme international, que vous le connaissez. Ça, d'abord, il peut mettre à ta disposition un local. Il a aidé beaucoup d'associations à démarrer, beaucoup d'organismes communautaires à démarrer. Et il peut te donner un local pour démarrer ton organisme. Et puis, il y a des financements. Il ne faut pas penser que les dynamiques de Clinacani, il ne faut pas aller chercher, piger dans la poche des individus seulement. Il y a beaucoup d'argent d'organismes publics, de subventions qui est disponible. Il suffit d'aller le chercher.
il existe. Il suffit jamais juste de connaître le circuit pour aller le chercher. Donc, il y a l'RB qu'il faut plonger, il faut créer cette structure-là, et puis les gens vont embarquer au fur et à mesure. تنمير ايمن ابو علاء صحيح اثنت ساعه فيكسيا فيكسيا قلنا وصل دينا نظن يقرز حد حنو فلاك هي راه كان اسم ثيوغي غادي يسلنا الكليه نكري داينا ان فورمولير جوجل فورمز اتوالي من لا ديسكريبسيون فيديو تاعيني ماذا فغام اتسكيم دي سكرين دي تدون دون لي زيميسيون دي تدون مثلا دي باريس نا دي تولوز نا دي لندن نا دي موريال دي غاتينو نا دي اوتاوا كيباك زعما ما فلام تسال كل اسوسياسيون تفكم لنا البرينو انسي دو سويت كون كونتاكتي كنا كيما تفكم يعني فيك تيولو هذايا دونك سافا دون لا ديسكريبسيون فيديو تاعي هي نبض دري مثلا حمانو خلو فيه اماسين نفقايث هكا يقلن داكي دي مونريال اثان وصواد روح يا ايمن حمانو اثان وصواد روح يعطيك الصحة. دونك زول في الأول مرة. دونك كيما نوا يتمثل مرة سي فريمون ايفيدون خامي قبيلية أمذان سلاف تلوفا يدي تعداو ودان يعني سون ايفيدون إلا وبريد أبريد الأمذان كيخدم أترافير لو موند إلا وخام. دونك أبريد c'est pour avancer, c'est pour développer, c'est pour faire son économie, ses finances et tout ça. Mais Aham, je pense, un lieu de chute. Donc c'est vraiment évident. Donc c'est juste pour dire Aham il a. Donc Mardounia, Zama, il a fait حوايج سما le besoin ou l'expression du besoin indélète. ما نظر خلال الحوايج. C'est-à-dire, on est en tant qu'immigrant déjà, mais de ça, de faire un point de chute, là, bon, on fait des amis à l'école, mais par exemple, les étudiants en face, ils sont perdus. Récemment, on a fait beaucoup de choses des étudiants qui ont été dans des situations un peu difficiles. Mais quand ils ont خمية ديال الجمعات بلا كان étudiant مال ديال الحق ديال ديجا داير ديال العباد ديال ريسورس ديال جو بونس اوسي باش الجيال اللي تدون باسكو كيدنا في الكتايه نظن كريمه باللي خاميه محسوب ماشي في الخدمه الى مزيان هذه تبعنا كثير او فانا ربي دارنا on doit les inculquer leur donner cette chance de azar la khamia تقدر الشنديز que ce soit مثلا il y a des talents que ce soit du sport que ce soit les jeunes que ce soit des musiciens اللي دوما المرا mais الا قنص زوار ثرا شيء البروجي محسوب ولا شيء مش السيد مسلطان ازد في اسمع كان كيتقرب لك من الزوج زمرا ديالنا ديما الوي مثلا ديما مسافات une passerelle pour se connecter toujours à Portugal avec les jumelages peut-être avec des associations en Europe en Amérique latine des قبيليه يبغى des échanges زماد كان اكزومبل كان توالد سواع ثريق الكورونا هي الواش ولا كيف يقيم الحجم اللي خام اللي كان في له خاميه اللي كونديتي مي كابيل هذا سي كوم لي سكوت هذا حط لنا مكاره دون الغابه حط لنا مكاره سميتي في الري سميتي الفروخه سميتي ناس خلال الحوايج يعني زعما ديسدوك يعني لو بوزوان وخاميه الناس خلال الحوايج اراديه على كل حال ماشي يوث بالك اللي غادي شرا مي اللي كان ديجا لا فراش كان كما ليسن مي لو كان نرى نسقسي اللعيبه اللي داوي اللي تقدر في السينما نعاود نزرعوا دونك جو بونس سي اون ايفيدونس الا كان ساكن ديالنا وليز ديال il faut pas que ce soit dans la précipitation s'il faut encore attendre et ramasser encore plus d'efforts, plus d'énergie, plus de consultations à gauche et à droite. C'est mieux que de démarrer quelque chose et puis les كان version avec l'air كل level.
زريغ على ميلا كلمير كلمير تيما حمانو كلمير تمقرنت اول سوازالي ناس نبض مثلا رشيد عمر خوجا دوكلا ومشراس داكيا ذي موريال اثان وصوض غورك عنده كان صوتني ازول المهدين ازول كاين فياون الحرماي سنه ساكن ازول كلو كذا دزمحسسات باش دار ساسقسيس المهدي puisque on sent le besoin de créer une maison kabyle. C'est sûr que nous connaissons en tant qu'association, on a le membres, dans les occasions, on a le projet les associations de Montréal, بالك 20 بالك 30 ومن بعد نتولي داشو لي رياليزاسيون اكس واخد مني كلهم نسقار داش كلي تمثال كي كلهم دونك pour répondre de manière exacte à ta question est-ce que le projet de la maison kabyle il est pertinent كاين دير d'abord باش كنا pour répondre à ça il a قد نديفيني داشو la maison kabyle chaque fois un projet, on planifie un projet, dans un premier temps, il faut le définir. Il faut le projet, le mandat, il va servir à quoi. Donc, une fois que le projet est défini, sinon, il y a un besoin de radar. Mais nous connaissons des choses نقرب اللي الى قندوك وكاين شغل سي با كونسنسوس سي تو الموند كي دي سا دونك الى قندوك autour de quoi sans aucun doute la maison kabyle كاين فمكان puisque سميت احمد قبيلاش دوك النوك الغشيم ثورا دونك la deuxième question c'est quoi les activités c'est quoi le mandat de la maison kabyle il peut jouer un grand rôle pour aider les Kabyles à s'intégrer pleinement à la société d'accueil. Pour bien s'intégrer, la première chose, il faut voir le volet économique. Donc, ça veut dire l'emploi. Après, les associations, les maisons des citoyens, les autres communautés, dans les maisons la maison kabyle, beaucoup d'activités en lien avec la recherche d'emploi. Parce que chaque année pour s'intégrer et minimalement, il faut trouver un emploi. Que ce soit pour les nouveaux arrivants, que ce soit au Kabyle, 5 ans, 10 ans, les gens ils ont toujours besoin de ça. Donc ça, il peut jouer le rôle au niveau de l'emploi. Il y a aussi, pour les autres éléments, les études, le logement, les services, le fait qu'il y ait un point de chute, par exemple, il veut faire un projet, il veut faire des études, il veut faire quelque chose. Tiens, je vais appeler la maison kabyle pour avoir des renseignements. Donc, ça va devenir une référence. Une référence, la personne, ils vont à la maison kabyle, sinon, il y a une information pertinente. Le fait d'avoir une bonne information, ça nous permet d'avoir des raccourcis. Donc, je fais des années 2002, de faire je connaissais personne, ça veut dire j'ai fait mon cheminement au Hadim, donc j'ai perdu du temps. J'ai perdu du temps pour avoir l'emploi, les études, un bon appartement, mais elle can faire une référence à la maison kabyle, certainement ça va permettre de gagner beaucoup de temps. Donc ça, c'est un besoin vraiment criant. Qui can rapidement.
Mais c'est sûr, si on va pousser la réflexion en profondeur, il y a beaucoup de choses. On peut faire, par exemple, je sais pas moi, des développements des compétences, c'est un point de rencontre pour la jeunesse et tout ça. Donc, ça va permettre d'avoir un lien avec toutes les communautés. Donc, c'est sûr, il n'y a aucun doute là-dessus, avec la maison Tabelakim, mais c'est juste qu'il faut que ça soit structuré. Dans le passé, il y a eu des tentatives pour la maison Tabil, ben, c'est bien. Donc, grâce à que ça n'a pas abouti, du moins, ça a permis de Jean David. Donc, ils n'ont pas vu la voie. On va voir. C'est pas des échecs, mais ça va nous permettre de leçons. Ça va permettre de leçons pour voir en avant, pour corriger la situation. Voilà, de manière générale, pour la question Hakim. J'aimerais fermer la discussion avec Hakim. La maison Kabila Hakim, ça va être une carte de visite des Kabila qui nous dénomme avant. Admettons, il va y avoir un journaliste, les autorités, par exemple, ils veulent contacter un représentant de la maison Kabila. خاصهم اذلوا يمكن نروحنا لا ميزون تابيلنا سينو ولا on veut avoir un avis des Kabyles, un avis de la communauté kabyle ومن بعد راشي كتزرن فلا une représentation donc كتزرن quelle porte غراس توطبن donc au lieu d'y aller à toucher droite كان يشغل une formule du guichet unique donc il y a juste un seul guichet واللي حوايج الحاجه غادي نروح ميرسي المهدي ثاني تنقرا تصدق باقي يقرزني لها انا حد حل فلاك هي البودر سقسين واش السين وقبل هذا سقسين واش السين يعني شد القضاء وكان كدنا لقى القض يمسقسايون وداك النار سيدي تسقل تاكين لا قوذا ديالون لا كني تيكتيونا ديني مال كني لقى هذا الجماعه تاكم الريف اكنا تسقز الشرف يلها دونك نيغاس ماشي كاديك السنوي ذا رايح نقضي شاكيني القبايل لا تسدادي الدواوال ابار ديك السنه ديال نواقي ثاقي نواقيين خدم لكم سكرتير تسكشنا الجماعه هكا ايه رشيد القضاء كثر يراونا يعني السيريت يعني كاينين نبدا كلنا دونك تصدر اسمها لنا سليغ الكون دو جون يقرز تصح وضح لنا ميم بيتيت كاردوري هناك ديال تاون سنه ديال الخدمه ديال تيزم حتى تعاون داخل ديال ان بتي بيرو ديرون كونتي مليلين داخلنا كنيوسان يعني يقباليين تقباليين اللي قد مشطح نهار كوكيد سكر ميوسانان اما ديال تيتم شارضين تيتم شارض داخلين بتي بيبليوتيك ونزراران ازما حادين ديال كيت ام ضيقه بتي بيرو هكا كاينين دوك اللي كادي اللي تقزينا اسون دي بتي بيرو ونزراران يعني تيجي زملاد هكا ديال كيت وكيد تسني ملي كنا كي جديد اللي تصاوض ديال كيت الساوند دينا دغلينا دينا كني غاسنفك نتايل سردونا الزات يوني حوايج الفريجيراتور يوني حوايج هيا زعما حاد ديالنا ديال كيت زعما تخدم دينا ما هاتي مغربي ما هذا تيدي سرايان تصط تراوسي وين ونستو ترى غير مزيان لنا قاعد تسعون يعني محسوب ديك تاكل اساس التفكير ديالين ديالنا الميوسانان لازم حد عند كيت هذيت تيزغوا هكذا المذن ديالنا اعتقد عليه تمازيغ ديالنا هنا كارت دو فيزيت ديال كيت فورمي دو كيشي يونيك هذا دونك جماعه كانوا كليت نقيضنا كيدنا مكا لازم حد صور كلام نسمح لي لهان هي البضد الوسقسيان ويسي وسقسي ويسين ثلاث كان قتلنام ديالنا طاس كنتنام داك يلهو خاماكيني الا قاضي فدا ديالي اسقسي ويسين ام كي تسوالي مخمم ماذا مشطوح ماذا مقران ما الا الزخام اقديم ابرين اسعود نحسب الصقم على حساب اللي باغي ناغ القبيله دانا كاين اكنا الذنون اخاماكي مالا دا مشطوح ناغ خامه مقران ماشي دا تسواليم دا شايلين داخل هذا الكل يعني غيلها انزويره وال اكني فيكتي غتدو غتلف إيه باللغة رجمتنا كمال سربوح أسلواي السونتر قبالي مونريال أثان والصوت على كمال كمال ندا كان
صوابنينك امشي قلا قد يلي وخا ما كاع قبايلي امشي تنسوالي مقر مزيان هذا زكوا هذا زكزا وانا مش ميم لاركتيكتور زعما هاد المسلايو هكا الا قنولي استقسينا الا قنولي تازمر فينا اشو مو نزمر كان الناس القبايل ذا شو مو نزمر باش كنا دينيني هذا شو مو نزمر الا قنا عندنا في لا فورمول يسيلاقن يوكني اثمسو ما ديني على فورمول يلاقن سي الفينونسمون تمسلايا في تدريمت امشي قلاق عندنا وين دريمن باش نسوا خماكيا ذا شو نزمر تيدناوي الا تلاقاس اون ايتود الا كنقيم انظر ثورا ما تبزاف تفزرني القبيله كويلا داكيني غاتيدناوي ولاكي ما الا كنروح هذا نستقسي غير الدوله يعني الا كذا كاع لي زورغانيزم اللي انا كلها كني دريمن الا كان تلاقاس اون ايتود ميد ساعه زداتنا بيجي نزرا ذا شو قلاقن ذا شو نولا ذا شو قدري مني نزمر هني دناوي ذينا غيمران نزمر ادنيني شحال يلي وخا ماكي خاطر لا غنت لي تكتيني ظن ذاك اخامني ما تصعود تزمر تستخدمها ودي استكشاف ما ادري مي ماليش نشتاقي نتوالي وياضني انا كل سنه كي خام نسن خدمنا كوكاكي هذه اللي يون ديال لا كوميونيتي نسن يزوج هذه خمسه مرات دينا غادي يحس تشكرون هذه خمسه مرات دينا وكي كان ذا مزيان غادي تفكر الا اني مزيان نعمل كل يوم نزبر هي نيك شوكا إلاق غيمي غادي نقي مكا واذا كان كل يوم خاطر راني ماشي السوقات نخدم مدينه كي نقي مال كل يوم ماشي كل قبيله تقيمن نولي الويلاق ماشي السوق خاطر ما لان 15000 قبيلينا دي مليون وتلفالو يا كا هي الا قد نولي غنوا كي سقارنا هات تيدوك لي وين يرتدوك لي غاد في وين هذا شو هو كنا نقي مدن من السلاي ذا شو امشي نزمر دنا وين يدري من سوايس ارد وين اخامك هات انت كثينو امشي تسوالي شكرا هات ريغ توتري اون فيت حريشه كيني امشي يدري من امشي كشمان لا تسيلت يعني لي فينير ودي لاند غا قلنا راه كينيا دي فينونسيي دونك دي بيرسون يعني دي peut-être des comptables les gens de la finance des gestions de projet وثلاث سيل دي سبيسياليست ديالنا كنتكتيوين كنتكتيوين ثورا انا سقسيها كيني اسقسيها مشي توالى مكان ثورا يسلفغي مكتوب الفغينيك امشي تفغي تسواي ديالي واخا خما كيني خما كينا امشي تسوالي شايلين داخل شايلين جديد تورا تدري متاكلين الحاجه النظام هذا سرزله تقول صدي توتريني هكا هو كناس درا هكا زمره المهدي يعني كاينين خطر ومازال هذه ترقيت خطر ترقيت كاينين امشي تتوالي عاده ديال 14 سكواس نايكي ندير نشتاقي جو سوي بلوس رياليست خطر 14 سكواس نايكي تيدرا يدرا دوك تمثال تاكيا ملا دوك العباد نجمع دي دريمن يمكن مال واش انا يوال يريق الحيض نايكي سوايس خطر البغي لا ماشي كان البغي معناه يسامبوزي لا قديلي ماشي كان البغي الا قديلي هو فان كاين وين زريغ السونتر كوميونيتير زريغ يلها يزاد وين اللي كراكي الا وين تولي دي كود دي نجد يوسع يعني كرات يوتيك تروصل زي المقرن نصل المقرن سانا تصل الصال الصغارين تنسليت نسندينا سان لا غاردوري دينا خدمنا بوكو داكتيفيتي سكران العباد سان يوني دي ساكنين دي خامني كلان دينا سكراني خامنني مقرع وفانا تصور كي الحاجه هذه لي بيرو يدوك لي ويننا اتيلي نصال سبيكتاكل الحاجه مقرن اتيلي نصال بور لي كونفيرونس هذني واش اللي قلنا ركوديا اتيلي لي غاردوري نوني خدمت سي اون ارت غاردوري هكا ماشي
سي اون الت غاردوري ما اللي يحصل يحوج كان يسنى سوايع 3 سوايع هو غادينا هذا هو مكين اللي بغينا غدوا كي فانا ديالي داين مقرن بمعنى الا قانا غنروح على حساب التزمر فينا اي المتزمر لا كوميونيتي لنا هذا هي ما غير هذا ثلاثة ريد وسقسي تدري مساكيني ثورة ما إلا خاماكين يا تشتيونا خاماكينا غادي ولا راه خاطر ما هاث إلا هم شاور شوار يأكد أن غير تزوارا هي القبايليت هي القبايلة ديال السكين ما ديروح يونا 10 يمدان يهدوك لا كانوا الصوادارا إلا قد يلوفوس ثايت أكنا ذي الصقام إلا قد أكل قبايل ما تسكن محل $10 شاك موا إزما الحالة تسدو وزري غير هكا وكي كان دم ديال كاين خاطر ترى ما ندم كان أيرا ومشطوح ويزمير راه واحد سيختم إلا ان سونتيمون دابارتونونس هي التقبايليت هي القبايليه سينا خماكينينو هاثاي وكي تسيكثي لكن ثلاثه دارت تصحى تخمتي ويزوس قرار نروح نخدم ايوان غيتاع تمضي مانيك ديجا تدارتني يعني تخمت الله دونك ما الا كان يونذرم كان انا يتواشولت دي دارت ناسين توسنا تواشولين ولا غير تفكنا فوسويه الا قاس نسمي يسمي بغان القبايل الا هي القبايل ديال القبايلين اسينا خامينينو هذا هي خطر ما ذاكره وكان مشطوح كي ولا دايما يدري من زعما الحال سهل ما الا ولا نساوكش مولياكي الغاشي زعما الحال صازارس هذا دونك دي غير وصاطي الغاره دونك كنا عدا زقلينا وثمتنا كريمه تلميذ كمال سربوح تلميذ نقران وثمتنا كريمه دونك كم كذا تسوالي خماكينا ذا مقران ذا مشطوح ذا شايلين داخل ذا زكزاو مرحبا يسكا مهدي صخامي هكا شنو دينا يتسمى كدينا كان لان تسنات تكتوين في كانت نتد يا كان يمدو كان ناردينا يوث إلا كنفذو زي مزيانا إناك نخدمنا دي تزوان خماك نوفا ماشا نبغى ماشا غاس نيرد كاكيا نزمان نفذو أكي توالي نزمان أكدنا معاك وكنا ذوالينا وإذا كنا القبايل إمازيغ نزمانا ذي كين ذيس أتنفذو تمزيانت أيا لو كان نكرو يوث تزقا كان ما نسعى يوث تزقا أسنف كيس ماكيا أذوالينا إلا القذيش فلاس نبغى غاد ناوي سيس نخدم كدني ذاك مهدية أذفغونا كذا السعود أذزرن ذا خمنسن يا القبايلي يا الفقبايلي ذي زار ذا خميس سينا زمات نسمغا فأمكيث نساي السرامة غنغمكيث تارقو مدينة كمان الحبسة تارقيث مازال تارقو مكيث نتارقو هذه لي مقار غاس ذا قديم ماشي ظهور ناغذا جديد وكي ماشي وكاي ظهور ماشي هذه لي ديك الليسا يوكن في ذوك لي وين ما بغات هذه لي تدينا الساون تزقا ونزميرا نستكفو سيوث نتزقا كان يسيف كنا ندير مدين ديال مزيان الا قاد يلي ذا شاد يجبدني المزينه كاع ما جا سنتيني غاس تدتان ثلا تزقا تقيم ما تمسلاي مديس الا قنولي ذا شوفي تنادين الا قنولي شي فرد الزين تنيض ديوث نتكثير تمكارضيث اون بيبليوتيك تمكارضيث كاع زمان تجبد كرا ديك السن ديك السد ادناوي يذليسن ماشي تمسلاين كان غاف فمزروينا غاس دي فرانيين ذا شو اذيلين تذيس اذيلي ديك سوامك اراقي من هاد مسلاين غافين غران غاس غانس فرانسيس غاس غانس انجليزيت نكونيا الا قنسعو ديس ويذا راه يقدشن اينما قانس فرانسيس لي زانيماتور ايوا كنا ثني داوين نسعو ناس نتلاقيا اسني دنتا كي سنتال هاثيا السمانه يا لا مالاس يمالاس سنينيا اثنا ديالي ووال غفايا غما انجليزيت يسفك لنا ماشي نتمسلاي كيف لنا غاسن مسلا فيا ضمي مزينه كاع يا نقار لك تاوي ما غيد كان وياك دي تمسلاين فلاون عندنا وين غاي النظام ماشي صغورنا غيرنا اديلي ووال فلاسن ستوثلايثنا وكي ذي حريشنا ذيلين تقرا تزقى ثم قرانتنا تزقى ثم مزيان ماشي هذا مكان ما هو يس خا مثلا خمني توهنا نفس هذاك الفير كم هذه زياد
ما هو دخلني القبيل نزيك يوسع نخدم يا الثيغمارث نخدم ثغاوسه يسرد نجمع مثلا اكادينا كاكيا ايمينيغن سيدت سمار داسني مينيغن دي جديد يسف كان سعو غورنا اين يفيتنا ذين يسلن لي زانفورماسيون لا دوكيومونطاسيون ما دروحنا دنادين ما يعرقاس نفريد غورنا غاس ولا شغورنا غوتسافنا ثيريريت ادفنا المشاره دنادين فلاس ما بغي غاد سموار غابضي واكثر توالي ثدي نسعو يالو كان يون وحريش إذ جارد نجمع ذيك ستيغاوسيوين أثني دي سميكتين داش أني واثنا كني الدنيا أمزون سيت أن بتي موزي غاسا في الحيوط كان تيغاوسيوين غاس مسلاين غافو فارانيا مي خزارنا ندافغون نار ثموغلينسن أذوالين ذا شوثن نسيت كان وقيت مسلاي الفلوس خاطر صايغ ولا نكمي ذوك قام توالي غنمشي سيلاق خاطر سيلاقني وكنا في الجبده غادي دارها معليش تمسلاي تاكنيزيت معليش تحمل الامريكاني تغنين ماشا الا قد زرنا سيدكي الا قد زرد واش تقنط توالي ثان تقلب يا دوك اللي وين ذاك صغراين كارون اي خامن ندار الصغران يسفك اسلم وراونا غادي لي ذوك خامنا مولاش كويا ادفن سيار زات نسارا ماذا المذنولا غار فازن ماشي سيار ذا نسيو داردينا اخاماكي ذا خامي غرافن يسويا جنسن ماشي ذي وثن تالوف ناكد زعما اسمو رابوضي ماشي ذا خامي زعما ذي شبي حطاس وذا خامر دي جمعان ماشي ذي يوث تالوف المهدي ولا غيث ذاك يحمل الناس بويا اد تافن تم كرا سبون كرا وتشين القبايل يا لو كان ذي وسكواس نسميها ساكي ذاس وسويا أدور حنا ذوالين تنمية يثيون قرز نحن دحنو إلا قيونة تدي القدر كل يوم فيوت أحد دحنو تنمية أثنى بضين وغلد نغال ريمتنا بوعلام سليماني سوليداريتي بول روتور أثنى صور أول شيء أبو علام ندهز كان يصوتني هذا المهم. La deuxième question, personnellement, qui va grandir. Il faut avoir les moyens de ses ambitions. Si on va aller voir grand, on va quand même à la concrétisation, on va patiner, c'est tout le monde qui va se décourager. Moi, je préfère démarrer petit et chaque year, au fur et à mesure que les gens adhèrent, que les gens embarquent, que les gens viennent, et chacun va rajouter sa petite brique et puis ça va monter. Concrètement, je le vois, il faut créer cet organisme-là. C'est après ta série de rencontres, de médiatisation et tout ça, créer l'organisation. Ne serait-ce qu'avec le nombre d'associations de Montréal, les associations, c'est des vagabonds. Je suis à un bureau, je suis même pas une boîte aux lettres. Donc, si on crée cet organisme-là, la Maison Kabyle, on va louer un espace et on va donner la place à toutes les associations qui vont élire domicile dans cet espace-là et puis ils vont contribuer indirectement, directement dans une formule, dans tout ce que tu veux, les montages financiers, mais chez Vénéwar, pour faire un montage financier. Le socle des associations qui vont élire domicile dans la maison, mais elles contribuent à couvrir le loyer de la maison, ça va être un bon démarrage. Après, au fur et à mesure que les volontés adhèrent, parce qu'on peut créer des milliers d'activités, mais il faut qu'il y ait des porteurs. Mais là, si on veut parler de soccer, et puis il n'y a aucun connaisseur de soccer pour aider les jeunes Nivina, personne ne va venir adhérer à lui. Donc, on peut créer une petite activité en fonction des compétences dans la maison Kabyle qui vont contribuer à son développement. Donc, on va voir petit et on va grandir et personne ne sera découragé. Le socle de la maison Kabyle,
ça sera, Monsieur Selbaïd tout à l'heure, on ne doit pas chercher à rassembler les 50 000 à 60 000 Kabyles qui sont à Montréal, c'est impossible. La deuxième chose, on ne va pas chercher des activités qui vont plaire à tout le monde. Dit, il va venir, est-ce que ça va la cuisine? Il ne va pas venir, ça n'intéresse pas à l'atelier de cuisine. Il va venir à la bibliothèque, il y a un espace bibliothèque qui va venir à Dinang et des rats. Un atelier de musique, ça ne l'intéresse pas, il ne vient pas. C'est celui qui est intéressé à la musique qui va venir. Donc, c'est en fonction des bonnes volontés, des animateurs qu'on va avoir dans la maison kabyle, c'est ça qui va la faire grandir. Qui va te dire, je suis un musicien, je vais créer un atelier de musique. Non seulement il va créer un atelier de musique, il peut aller chercher des aides, des contributions d'ailleurs, que ce soit des musiciens, des aides matérielles, le matériel d'équipement et tout ça, ça qui va faire grandir la maison kabyle. Et qui va faire, s'il y a un atelier ou une activité de culinaire qui nous maintenant tout à l'heure, écoute, celui qui va en charge de cette activité-là, qui va avoir des contacts, qui va la faire grandir. Et chacun qui va faire agrandir une activité, ça fait agrandir la maison kabyle. Une fois qu'on a cette multitude d'activités, on a tous ces bénévoles, on a ces professionnels qui vont travailler, qui vont adhérer au projet, l'espace, il va s'imposer de lui-même. Si tu es passé avec 20 mètres carrés, et là, ça ne suffit plus, il faut 40 mètres carrés, on va aller chercher les 40 mètres carrés, on va le combler. Et puis, quand la location, une fois qu'après un certain moment, si on va sentir la maison kabyle, le conseil d'administration, le directoire, tout ce que tu veux, il va sentir qu'il est capable de faire un montage pour acheter une bâtisse ou pour construire une bâtisse, il va construire sa bâtisse ou il va l'acheter. Donc, c'est en fonction du volume d'activité qu'on va générer et en fonction du nombre de bénévoles qui vont s'investir qui va nous donner l'envergure à la maison kabyle. تلميذ دوا اللي كرزن تيثيوين اللي كرزن بزاف عطاس تلميذ بوالا هي هاد نوال رقمتنا حمانو خلوفي اما سين نرقايث عندها الصوت ام كذا توالي ذا خاماكينا كود نقرر نتدر الرسم ام كذا ام كذا توالي كني دنا نبدو كلام de toute façon محسوب لا ريبيتيسيون كان ريبيتي يعني دنا parce que il faut joindre l'outil à l'agréable, c'est-à-dire مالا نبدا les moyens يزمر ثورا de la volonté ديال les bénévoles اللي يخدموا هذين سواعتين ثلاث ثورا c'est sûr qu'on doit démarrer de quelque chose de petit, quelque chose de maîtrisé sur tous les plans, que ce soit de rail, de dreaming, c'est-à-dire chaque activité c'est le thermomètre en entier, c'est-à-dire chaque fois qu'il y a une activité qui se développe, c'est sûr que تعمل كيفاش رنت لي بيرسون رنت مديرين رنت تخمط بطريقه وين يمقرن فورا ما الا نروح ليكستريم ترقي سي سور في الواقع تخمض مقران اذا باغ اكزومبل كي جيماجين dans le futur peut-être si on arrive à réaliser si on comme ne serait-ce que un studio de musique parce que dans la musique, on a du mal à trouver une répétition. Ça coûte tellement cher. Pour toi, ça va générer de l'argent parce que un studio. Un autre, c'est quelqu'un qui peut faire, par exemple, le judo. Là, je connais quand même des gens, des coachs de plusieurs disciplines sportives. الزمالة دايرين ديفلوبو ساعة دي سبيسياليست ساعة دي شامبيون d'Algérie دي شامبيون الناس ديال خلال الديسيبلين يعني إلا الزمالة داسنا خدمنا on va les solliciter pour lancer des activités sportives que ce soit
jeux d'échecs. Il y a plusieurs domaines. Et à partir de là, on peut imaginer que bien sûr une grande salle pour peut-être faire des fêtes, une salle de réception pour des anniversaires. Moi, je suis là, par exemple, c'est des petits hommes, des petites femmes. Donc, ils sont un anniversaire avec leurs amis. C'est une entrée d'argent, mais aussi c'est un lieu de rencontre. Ils vont découvrir même des étrangers qui sont cégep, à des arbitres, il va se poser des questions. Mais elle sera dans l'obligation de répondre, d'être outillée, ainsi de suite. Donc, il y a pas mal de choses qu'on peut imaginer par rapport au Khamaïen. Je pense au début, ça serait mieux de faire avec ce qu'on peut, d'une façon rationnelle, d'une façon réaliste. Au fur et à mesure, on peut voir un peu plus loin, un peu plus loin. تلميذ كما فهمانو تفضلوا فلاش مثلا رشيد مخرجان دوك لا مشرس زول اونكور دو روتور باش ندير تقسيه كاين فخام خمام قران على خمام شطوح على الناس chaque dernière matin. Chaque dernière, on ne va pas réinventer la roue. Naka, avec قبايل. لكن الستاندرد تصدر نص مقدار عامش. Donc كي نخدم من وياض نخدم كنا. On va pas يعني essayer de réinventer la roue. Donc تورا تخامكين question de l'espace à mon avis ça n'a pas beaucoup d'importance. C'est ce qui pas نعم شطوح على الناس. Ce qui est important, c'est quoi les activités à faire. Une fois tu as défini qu'est-ce que tu dois faire dans la maison kabyle, la structure, est-ce qu'il a d'abord dans le mode de télétravail. Il y a beaucoup d'entreprises il y aura le télétravail, il y aura le mode normal. Il y aura l'espace il n'a pas vraiment beaucoup d'importance. C'est sûr que tu vas l'utiliser pour faire des réunions physiques dans le Hadja. Ou maintenant, il y a des activités qui se demandent à distance. C'est possible de faire la vocation de la maison kabyle. Ça dépend des choses. Est-ce que tu vas rendre service pour les nouveaux arrivants? C'est des services que tu peux rendre par téléphone. Est-ce que tu vas donner de l'information? Ça, c'est tout ça. Téléphoner avec les moyens de communication. Mais pour le reste, c'est sûr que c'est toujours intéressant d'avoir un siège avec la carte de visite. Ou maintenant, on peut toujours commencer par le commencement. On va à l'achsaf des activités. Un timor, c'est maintenant les activités. Sinon, on va essayer de s'agrandir, de chercher des espaces supplémentaires. Mais ça ne sert à rien d'entrer de jeu être déjà à Hammam Quran. Parce qu'il ne faut pas qu'on se compare à des grandes communautés. Ça fait longtemps qu'ils travaillent dessus, mais ils ont traversé beaucoup d'étapes. Donc, on peut se contenter dans un premier temps des besoins de base. Des besoins de base, c'est beaucoup plus de donner de l'information pour la communauté, l'emploi, les études, le logement, les biens, les services. Une fois on commence à avoir une certaine cohésion, une certaine solidarité, et là on va passer à l'étape suivante. Parce que voilà, on va faire un siège, on va faire le siège pour les associations, après un espace pour faire des activités culturelles, pour fêter Naïr, pour faire des invitations. Un témoin à l'Arsève, les besoins, à l'Arsève les moyens, parce qu'il faut aussi faire quelque chose de réalisable. Même c'est plus facile de vendre le projet pour la communauté. Tu ne peux pas attendre d'entrée de jeu, sinon voilà,
أخام de tel mètre carré, tel tonne d'argent et tout ça. C'est plus facile qu'un synaphlague. Tu mets un pied pour le deuxième pied, ça va venir après. Voilà, c'est comme ça que je pense. ثلمي رشيد. اوكي ثلمي تمقرات كما رشيد تكتيوني قرزن تكتيوين مجردن تكذولا ما ولا ما رث مجردن مي عطاس تكتيوين يعني يدي غالين كيف يفت دونك يلها ديجا نسلاست نكون سنويا تقبالين يقبالين ذوالين الخمرون اللسان اللي عطيت تكتيوين نيضون تدانون تكتيوين نون اولا يدو خما جيني خم نسالة ماذا ديالي هكا نبض دار تاكارا هكا جين دقيقة يا اليوم أول تاكارا هذاك وسيط كمال سلبو تيكل تام زوارتي ديال ولا في خماكي قبايلي هكا دي تيليزا هكا تيكل تام زوار خاطر السنه عندنا كمان تمسلايا كا وهذه القهوه وهذه البار وهذه ريستورون وهذا خامس والسنه ما ثاني الهبط السيدي مثلا نبوي دوال كي داكي غدولينا كل قبايلين وذا ديسلن نزرن شو بوالد نقولوا ثيكث لا اسير ميلا خماكا قبايلين التي لينا ديليا ما لم تسا ازكى تنمير تنقول المثل كمال كلمه وثمانيه كلمه تنمير مهدي ادم مشتي ثورا يون ووال قراختي ديما فلاس يعفو يرحم قاردات غاس اللوزام غاس تفوذم اخام اذا مزوارو الا قد صعود اخام من ولا ايمان نغدار فمزون ديون ومذان هذا غدي يفان وفريد يستفك فلان غنسعو اخام سقف هادي اغي الدورين ايوا كنا تملي ديك ستاساد ويثورو العيب نغاث نفا الفرح نغاث اغيس دوكل القرح نغاذا معاون ذيس هو كاع يسوي الساكه دينا كمال ديالي فنمير فيني تنمير يكون وياك ميغلان دايا مثلا ابو علام je suis très optimiste. Il suffit de commencer. Il va s'agrandir. Le projet va se réaliser, va s'agrandir, mais jusqu'à où il va s'agrandir, là, on ne sait pas. Mais moi, je suis optimiste qu'il suffit juste de concrétiser et de commencer à travailler le projet qui va aboutir. تنمير ابو علام مثلا حمنو اولا انت قرايني سيك جهه ولا كدينيغ ça donne beaucoup d'espoir de réaliser un ch'taya Zara peut-être pour le faire au début ce serait mieux de faire participer d'impliquer les jeunes tout d'abord mais aussi les médias c'est leur travail aussi de multiplier plus diffuser l'information باش نخدم un bon départ donc le cas les jeunes ils seront consultés je suis sûr et certain à plus quelque chose qui colle à la réalité du terrain parce que on est un peu des fois on a les pieds d'ailleurs donc ça serait mieux de voir ثمغلي الجن قبايلين يتعيشوا d'ailleurs الانسان راه هاد الطراسين خير ابري هذيك ملي كان قوالي كي تزورني غد تسجيلتي دي الدوم دي مزيانين وكذا تنخدم داير ما تساوي اللي كنا مي ورا قشيش وري تقشيش دونك الا قد تفقد اللي حرش شويه قبيلي كمان هي وتروح على تفقد مقصر ديال في دمن كمال ماهات وكيلا كان ناضي عندي فيت انا ابو علام ماذا رشيد ماذا كريمه او دي سبورتيفين في مينيا تربع امام هكا دونك الها كونسير انفكتامو اللي دار تيكيت الها لازم كثير مازال ماذ كاكيت سيدي كليوين ماذ تسوتسيوين ماذ وكاكاي تساني خامز نوز يعني ليزاجون موبيليير اين زورنا النار امدياز النار وكاكاي خدم من حريش قلنا راه كاينين ماذ le bénir d'un petit tout salik khaman ma les architectes ma le génie civil
وكي خدم ذا تيدي دمسار ليكونومي لي فينونس انسي سويت لوني سانه تيموليو النظام تيكون زديين عندنا وتدريم تاع النظام اولا ديدو اولا ديدو دال ما نوفد يعني افريد تيكثيوين يسوفور دونك امل سمحي كان الماذيك درنا هو الكانون تاع بارونتاز عاف مالا وشقه كاين مالا تخدم باغ اكزومبل لي لوفي دو فون كي جو بو انفيتي الجروب ينو نقصر جوست بور ايدي لا كوز فهمي فهمي ماشي كاين هو ناك يعني سي جوست بور باسي ميساج فهي محسوب قبل ديسيدنا مكاد تمسالاكي ميدياتيزا قبل ديسيدي مثلا نصوت وقرا كيما رشيد اولي تاكرا رشيد اول تاكرا المهدي كدينا اخا كان فالي ايوان كاين سي اوبتيميست سي سور كو سي كيسيون دو طون كنلقاونا كنا اول افاق او فان اخا كذا قبايل سوا خدم في الحوايج ديك الشارشين القبايل ماشي في الحوايج اللي فرقا بنادم il va se concentrer في les choses qui nous unissent d'abord de regarder de l'avant et encore une deuxième chose il faut qu'il soit simple il faut qu'il soit clair باش بنادم il va l'expliquer pour les membres pour les cabines de manière générale parce que après باش réaliser il faut l'expliquer aux gens il faut l'expliquer avec des termes simples. Il ne faut pas qu'on rentre dans des détails, il faut que ce soit un projet simple. J'espère que ça va donner de bons résultats. Merci beaucoup. ثلمي تطاس مثل لام ديالنا حد حنو في الاول اكاد النير دونك مازال نخدم دايما ان فورمولير هادفك يعني مثلا تسكيم مثلا يعني وين لان داس الوين تسويف ذوكلين تود ساعة ناخذ غدا تيكير تيتويل تاكا تفقد تمولينك زمرت تعمرض يعني الفورمولا كيسا جوجل فورم اي تفعل تبي تجيو ساكيني لكني مام السام ديال تيكيت انا ونوني مزيانا هكا 15 16 19 20 22 المثل 30 نزمر نخدم لكني انوالي تمول نسنا في التخميم خاطر نوثني عندي تسيديران لا قدي مزيانا نتمو راكي اما ويدي لان كاينين دي مونريال دي اوتاوا دي كيباك دي باري دي تولوز زرع زعما ثاني خام سنويه وكيلا تمورا النظام دونك ساعات تيكتيون سوالين ازما داول تيمغليون كرزنت نزه يرنا غاد ملينا المهم دونك هذه لي فورمولير جوجل فورز مع مرتد اكني نشهد سيلي ما تكون تمولين ثاني تم قرانت فيك التسنات خام كينا نسال ماذا ديالي هذه لي غادي نحط حنا في الاول تنمير تنمير تنقرا